بسم الله الرحمٰن الرحيم جناب صدر، محترم مهمانو، معزز استاد صاحبو ۽ پيارا شاگرد ساٿيو السلام عليڪم السلام عليڪم. جناب صدر، اڄ منهنجي تقرير جو عنوان آهي سنڌ جي ثقافت يعني ايڪتا ڏهاڙو. جناب صدر، آئون پنهنجي تقرير جو آغاز هن بيت سان ڪندس. ڪالهه پڇيو ڪنهن رستي ويندي، ڪالهه پڇيو ڪنهن رستي ويندي، آخر ڪهڙو ديس آ منهنجو، مون ته چيو مان سنڌي آهيان، سنڌڙي جندڙي ديس آ منهنجو، هونء ته آدم زادو آهيان، اجرڪ ٽوپي ويس آ منهنجو، اجرڪ ٽوپي ويس آ منهنجو. جناب صدر، جڏهن دنيا غارن ۾ رهندي هئي، جڏهن انسان اڻ پڙهيل، جاهل ۽ جهنگلي هئا، جڏهن اهي بدن تي وڻن جا پتا پائيندا هئا، جڏهن علم انسانن کان پري هو، تڏهن سنڌي ماڻهو موهن جي دڙي جهڙي جديد شهر ۾ رهندا هئا، جديد شهر ۾ رهندا هئا. جناب صدر، سنڌ جي ثقافت دنيا جي شاندار ثقافت آهي، جنهن ۾ عورتن جا ويس ۽ مردن جا لباس انتهائي خوبصورت ۽ خاص آهن، پيارا ۽ پرڪشش آهن، پيارا ۽ پرڪشش آهن. پٽڪا هجن يا اجرڪون، پٽڪا هجن يا اجرڪون، ٽوپين ۾ موتي ۽ ٽڪون، ثقافت سهڻي سنڌ جي، لاهي پئي سونهن جون سڪون، لاهي پئي سونهن جون سڪون. جناب صدر، سکر، بکر، سنڌو درياء، سمنڊ، ڪينجهر، ڪارونجهر، اتر، لاڙ، ٿر، ڪراچي، ڪشمور ۽ ڪوهستان جا علائقا اسان جي سنڌ جي سونهن آهن، سنڌ جي ثقافت آهن، جيڪو سنڌ جو شان ۽ مان آهن، جيڪو سنڌ جو شان ۽ مان آهن. آخر ۾ هن بيت سان پنهنجي تقرير ختم ڪندس. سنڌ جيئي سنڌ وارا جيئن، سنڌ جيئي سنڌ وارا جيئن، هي ٽوپي اجرڪ وارا جيئن، هيء ٽوپي اجرڪ وارا جين، جيئي سنڌ سدا سلامت.